رت پوج سجاد دیاں، ہائیو اکھیاں چوں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ صدقے جاواں۔ بی بی تہاݙی ہائے قبول فرماوݨ۔ دکھی جیہا ویݨ شروع کیتے، ہنج ڄاݨے تے شام دی تھکی ہوئی سیݨ ڄاݨے۔ مرحبا، مرحبا۔ جیڑھے قدیمی عزادار ٻیٹھے ہو، میں لفظ شروع کیتے، رت پوج سجاد دیاں اکھیاں چوں۔ تساں سوہݨی ہائے کیتی ہے، اتنا یاد رکھائے، رت پوجݨ آلی 4 سالاں دی بھیݨ ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ہائے کر لوے، ہائے تہاݙے وس اچ۔ بسم اللہ کراں، جی، جی۔ اچھا، تساں بزرگ ہو، تساں حکم پئے کردے ہو، میں لفظ تبدیل کر کے آہداں، انج کیوں نہ آکھاں، رت پوجݨ آلی 4 سالاں دی قیدݨ ہے۔ مرحبا، مرحبا، بی بی تہاݙے ویݨ قبول فرما۔ صدقے جاواں، صدقے جاواں۔ تساں بہت سوہݨا استقبال کیتا۔ بزرگ بھی ٻیٹھن، جوان بھی ٻیٹھن۔ ایہ لفظ میں ہک مقام تے آکھے ہن۔ ہک بزرگ عزادار ماتم کر کے آکھے، علی احمد، میری طرفوں بھی لفظ آکھ، رت پوجݨ آلی 4 سالاں دی ٻڈھڑی ہئی۔ مرحبا، مرحبا، اے تہاݙے اتے عطا ہے علی دی دھی دی۔ صدقے جاواں، بڑے حوصلے نال۔ ہاں۔ شالا میں جملہ سمجھا لواں۔ لفظ اوکھن، عظیم عزادار ٻیٹھو، میں لفظ شروع کیتے، رت پوج سجاد دیاں۔ یا سیدا، یا سیدا۔ رت پوج سجاد دیاں، ہائیو اکھیاں چوں۔ کیتا کم سن بھیݨ سوالے، بیبیاں دی اے نہ در منگدی۔ شالا باقر جیوی من بھیݨ اجڑی دی ڳالھ۔ مرحبا، مرحبا، یا سیدا۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں، بیبیاں دی اے نہ در منگدی۔ شالا باقر جیوی من بھیݨ اجڑی دی ڳالھ۔ منگیا کیا ہے؟ بی بی آہدی ہے، میکوں سار گھنوا ݙے اڄ بابے دا۔ میݙا عابد بچوݨ محال اے۔ بی بی رو کے آہدی ہے، ہݨ تھک پئی آں، انہاں قیداں توں، لڳی ویساں پیو دے۔ مرحبا جی، بسم اللہ جی، بسم اللہ۔ بی بی آہدی ہے، میکوں سار گھنوا ݙے اڄ بابے دا۔ مرحبا، مرحبا۔ چلو، اے وی چھوٹی بتول ہے۔ میں جو ذکر شروع کیتے، بی بی آکھے، مینوں بابا ملوا۔ بابے دا سر آئے۔ اے بزرگ ذاکرین پڑھدے ہوندے ہن، پیو تے دھی دا جی مقدر ہئی۔ جݙاں کربلا چ دھی ملݨ ڳئی ہئی، پیو دی مک ڳئی۔ یا سیدا، یا سیدا، جݙاں شام اچ بابا ملݨ آئے، دھی دی مک ڳئی۔ میں نہیں ݙسیندا بی بی کتنے ویݨ کیتے۔ جݙاں بابے دا سر ملے، اس دے بعد جیڑھا منظر بݨیا، او منظر سݨاوݨ لڳا۔ زندان دے در تے ہائے او رت رو کے۔ کھڑا آکھے پیر سجادے، رت رو کے آہدن مر بھیݨ ڳئی اے زندان دے وچ او پیا منگدا ہا امداد۔ یا سیدا، شالا میں جملہ سمجھا لواں۔ رت رو رو کے آہدن مر بھیݨ ڳئی اے زندان دے وچ او پیا منگدا ہا امداد۔ جنہاں رووݨے، رت رو کے آہدن میں چاوݨے میت سکینہ دا، کرو ہتھ میݙے۔ آزاد۔ رت رو کے آہدن ݙیو ڈھیر سزا، میں حاضر ہاں میݙی بھیݨ دے دفن دے۔